الحمد لله. الحمد لله الذي من علينا بجزيل النعم والصلاة والسلام على سيد العرب والعجم. وعلى آله وأصحابه مصباح الظلم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يصيح الصارخ يوم القيامة: أين الذين عادوا المرض في الدنيا؟ صدق الله وصدق النبي الأمي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں عزیز و دوست و واجہاں، مروچی 10 فروری 2023 عیسوی، ما اور شما اللہ رب العالمین لوگا جمعہ نماز ادا کنگ واسطہ یکجاہ و جمع ہنے۔ دعا انت کہ اللہ رب العالمین مئے و شمئے حاضری آرا وتی بارگاہ قبول و منظور بفرمائینی۔ انچو کہ ما پیسرے جمعہ بیان کتگا کہ آقائے نامدار، مدینہ تاجدار، امام کائنات صلی اللہ علیہ وسلم فرمائیں، ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته، کہ شمئے توکا ہر یکے ذمہ دار و کماش انت قیامت روچا اللہ رب العالمین ہر یکیا را جست کن۔ باریں تو وتی ذمہ داری شریں وڑیا پورا کتا یا کہ انا؟ ابتدائی جمعہ توکا من شمے دیما جناب حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام زمانہ سے پیغمبرانی واقعہ بیان کو۔ اور دومی جمعہ توکا ما حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام زمانہ واقعہ بیان کو۔ چونکہ اللہ نبیا فرمائیں، پت ہم وتی چکے ذمہ داریں۔ قیامت روچا اللہ رب العالمین پتارا آئیے چکے بارہا جست کن کہ تو وتی چکے چی تربیت کتا، چکارا چی وڑا رودینتا، چکارا دین چنچو سوج داتا، چنچو سوج نداتا۔ چکارا دنیائی معاملہ چنچو آگاہ کتا اور چنچو خبردار نہ کتا۔ اللہ قیامتا چکے بارہا پتارا ہر گپے جست کن۔ قرآن کریم توکا اللہ تبارک و تعالی پتانی واسطہ یک نصیحت و یک واقعہ بیان فرمائتا کہ اللہ رب العالمین قیامت تک آؤکیں انسان کہ یا چک و اولادانی پت و ماتا سبق دنتے کہ وتی چکانی گوما ای وڑ معاملہ بکنے اور چکانا دین بارہا سرپدی و آگاہی بدیے۔ اللہ تعالی جناب حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام آئی واقعہ 21می جزء توکا پوریں سورتے ہما حضرت صاحب نامائیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، سے انسان آنی تعلق گوں ملک حبشہ ایں۔ واجہ فرمائیں، اشانا اللہ دنیا توکا جنت بشارت داتا۔ یکی حضرت طالوت ایں، آ وقت بادشاہ پیغمبر نیا، اور یکی حضرت لقمان علیہ السلام ایں، پیغمبر نیا، اور یکی حضرت ذوالقرنین ایں، پیغمبر نیا۔ اشانی تعلق گوں حبشہ، لیکن اللہ نبی فرمائیں، اے سہیں جنتی آں، اللہ پاکا پیغمبر نبوگا چی باوجود اشانا حکمت و دانائی عطا فرمائیں تا۔ حضرت لقمان علیہ الصلوۃ والسلام چونکہ پسے چاریں، یکی غلام یا مرچی انسان دگہ حالتی، باندا دگہ حالتی بی، پوشی دگہ حالتی بی، مختلفیں حالات پہ انسان زندگی توکا۔ ہر وہدا وتی چکارا بھی نصیحتی کتا، دوست و سنگت و ساتھی و وتی طالبانا بھی نصیحتی کتا۔ لہتے نصیحت ہما کہ قرآن بیان کتگا اور لہتے نصیحت آئی ہما کہ تاریخ بیان کتگا۔ یک رندے حضرت لقمان حکیم علیہ السلام نشتگا وتی طالبانی دیما آہانا واز و نصیحت کنگا۔ اچانک یک شوانگی دیما چہ گوزگا، آئی ایشی آواز آرا اشکو۔ آتک ہمے مجلسا شریک بو، دیوان توکا نشت۔ وقتے کہ طالبانی سبق ختم بو، گڑا آ مردا حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام را جست کو کہ منارا یک سنگتے بوتا، آ بالکل تئی رنگ بوتا۔ ہمے وڑے سیاہ فامے بوتا اور آئی آواز بھی بالکل تئی آواز پیما بوتا۔ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام کندگا لگے، گوشتی، آ تئی سنگت، آ ساتھی دگرے نہ یا منو، من تئی ہمراہ بوتگوں، چون تو مئے گوما و پس چارینتا۔ تو مرچی اے مسند سرا نشتگے، طالبانا درس دیگائے، سبق دیگائے، واز و نصیحت کنگائے۔ اے شوانگیا چہ اے مزنیں مقام، اے مزنیں رتبہ، اے مزنیں درجہ ترا چون ملتا؟ جناب حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام فرمائیں، قدر اللہ و اداء الامانہ۔ اے منی سنگت و ساتھی، اے رتبہ و درجہ منارا رب العالمین عطا فرمائتا۔ اور اللہ رب العالمین اے درجہ و اے مقام انچو منارا نداتا۔ و اداء الامانہ، ہر وہدے کہ مردمان منی کرا امانت ایر کتا، ما امانت توکا کدی بھی خیانت نہ کتا۔ مردمانی امانت ما ہر وہدا ادا کتگا۔ اور سیمی نمبر آ فرماتی، والصدق الحدیث، ما ہر وہدا مردمانی کرا راست گوشتا، کدی بھی ما دروگ نہ بستا۔ اور چارمی نمبر آ فرماتی، والصمت عما لا یعنی، ما وہدے کہ ہر وہدا گپ جتا، گڑا ما فضولی گپ کدی بھی نہ جتا۔ ما ہر وہدا ہما گپ جتگاں کہ مردمانا گپانی ذریعہ فائدہ بوتا۔ چنچو کار؟ سے بلائیں کار ما کتا، پدا اولی کار منا اللہ داتا۔ امانت توکا ما خیانت نہ کتا اور ہمیشہ ما راست گوشتا اور فضولیں گپ ما کدی بھی نہ جتا۔ ہمیں واسطہ قدر اللہ، اللہ پاکا اے حکمت، اے دانائی، اے شعور، اے استادی منارا عطا فرمائتا۔ چونکہ امانت بارہ اشے ہوں باز واقعہ ہستاں، بلے امانت بارہ پیسرا جمعہ بیان بوتا، ما وتی گپا کمو دیما برا۔ سیمی نمبر حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام فرمائیں، والصدق الحدیث، ما ہر وہدا کہ گپ جتا گڑا ما راست گوشتا، کدی بھی ما دروگ نہ بستا۔ اور ما یکیا ما وتی زندگیا بچاراں کہ ما چنچو راست گوشگاں اور چنچو دروگ بندگاں۔ جناب حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام وتی چکارا نصیحت کنگائیں، اے منی چک، تو منارا گندگائے کہ من اے مرتبہ سراؤں، اے مقام سراؤں، اے درجہ سراؤں۔ من ترارا یک نصیحتے کناں کہ تو ہم کدی بھی دروگ مبند، گڑا رب العالمین ترارا اے درجہ عطا فرمائنی، ترارا اے مقام عطا فرمائنی۔ پدا حضرت لقمان حکیم علیہ السلام وتی چکے دیما یک واقعہ بیان کا۔ فرمائنی، گوستگیں قومانی توکا یک انسانے ہستا، یا دار گڈت و بہا کو۔ یک روچے غریبیں انسان دارے برگا روتیں جنگلے نیمگا، دار چنگائیں۔ تپر گوما دارا را جنگائیں۔ ہما تپر اچانک آئی دستا چی کپی آپے توکا، گہرائیں آپے بی، سکیں جہلیں آپے بی۔ اے مرد نوں پریشان بی، تپر منی جالا کپ، آپ ءِ گہرائی ءَ من شت نہ کناں، اے تپرا را من چون ڈنا بکشاں؟ باندا اے وڑ مبی کہ من دار بہا مکناں اور منی چک اولاد شدیک مباں۔ ہمے فکر ءِ توکا پورا یک شپے حصہ ہمے تپر ءِ درگیجگا گوزگا۔ اللہ رب العالمین انسان سرا بزگ بو۔ اللہ رب العالمین جناب حضرت خضر علیہ الصلوۃ والسلام را دیم the. اے خضر، منی بندہ پریشانی، برو آئی کمک و مدد تا بفرمائیں۔ حضرت خضر علیہ الصلوۃ والسلام کہ جست کاں، پرچا پریشان ئے؟ گوشی کہ اللہ زان کہ منی کار ہمیش، ما ہمے یکیں تپر منا گونے، ما دار چنی بہا کئیں، ہمیش ذریعہ ما وتی چک اولادانا ورگ وارینی، ہمیش ما بہا کئیں، منی کار ہمیش۔ بلے ما ہمے واسطہ پریشان اوں کہ تپر اے بلائیں جہلیں آپے توکا کپتا۔ تو حضرت خضر علیہ الصلوۃ والسلام گوشی، تو پریشان مبو، من تئی تپرا کاری۔ من ہمے گپے سرا واز کنگا اوں کہ انسان دروگ کدی بھی مبندی۔ تو فرمائتے، کہا خضر نے ٹھہر میں لاتا ہوں۔ کہا خضر نے ٹھہر میں لاتا ہوں، اگر ملا تبر تیرا میں لاتا ہوں۔ حضرت خضر علیہ الصلوۃ والسلام فرمائیں، بوشت ہمدا، ما روائیں آپے جہلانکیا چی تئی تپرا کاراں۔ وقتے کہ حضرت خضر علیہ السلام شو، آپے جہلانکیا پترت، یک تپرے آرتی، تپر سہرے گا۔ چونیں تپرے بھائی؟ سہرے۔ چرا گوشتے بزور تئی تپر۔ آ انسان گو، اے تپر و سہرے گے، منی تپر آسنے گے بوتا۔ اے تپر منی نہیں، من ایشی را کدی بھی نہ زوری۔ پدا جناب حضرت خضر علیہ الصلوۃ والسلام ہمے تپرا را زوری آپے جہلانکیا روتیں۔ در کے ہما آپے توکا دوبارہ یک آئیا را تپرے گونے۔ اے تپر نغرہ و چاندیے گیاں، آئیا را دنتے کہ وتی تپرا بزور۔ آ گوشی، اے تپر بھی منی نہیں، اے نغرہ و چاندیے تپرے، منی تپر آسنے بوتا۔ نو جناب خضر علیہ الصلوۃ والسلام دوبارہ آپے توکا رو، ہما آسنے تپرا را کاری ایشیا را دا۔ نو آ مرد گوشگا لگی، ہاں، نو تو منی ہما جندے تپرا را آورتا منا داتا۔ ہمے ٹیما رب العالمین جناب حضرت خضر علیہ الصلوۃ والسلام آرا حکم فرمائنی۔ خدا کا حکم ہوا یوں خضر کو، یہ تینوں تبر لا کر اس جوان کو دو۔ اے خضر، اے سیں تپرانا، سہرے گا، نغرے گا، آسنے گا، سیں تپرانا بیار اے مردارا بدے۔ جناب حضرت خضر علیہ الصلوۃ والسلام عرض کو، اے الہ العالمین، تو عالم الغیب زانے کہ ایشی تپر صرف آسنے گے، سہرے تپر آئیے نہیں، نغرے تپر آئیے نہیں، گڑا تو منارا پرچا حکم دیگائے کہ سیں تپرانا ایشیا بدے؟ تو رب العالمین فرمائیں، اے جناب خضر، من سب کچھ زانگا اوں، لیکن اے انسان منارا راست گوشی، ہمینچو دوست بو کہ من رب العالمین انسانا را غریبیا چی مالدار بنائینگ لوٹاں۔ اللہ تعالیٰ لوٹے، اللہ تعالیٰ فرمائیں، تے خضر ایشی راست گوشتا۔ چہ چی گوشتا بھائی؟ راست۔ ما گوشاں، ما راست بگوشاں، مئے دکان نہ چلی۔ ہاں؟ ما راست بگوشاں، مئے دکان نہ چلی، ما وار باں، ما فقیر باں، ما بزگ باں۔ بلے ہمے دروگے پشتا ما ہر رو کمائینگا، بلے انگا جستی کن گوشی گزارہ ای۔ انگا جستی کن چی گوشی بھئی؟ گزر یا روچ نہ گوشی منی مال و دولت سک باز انت، منا بس انت۔ اللہ تعالی فرمائیں، تے خضر، ما ہمے لوٹیں کہ اے راست گوشیں انسان ءَ را رب العالمین سیر کنگ لوٹی۔ اے سیر بہ بی۔ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام گو، وصدق الحدیث، اے مقام، اے درجہ، اے رتبہ منارا ہمے واسطہ رستا کہ ما ہر وہدا راست گوشتا۔ وتی چکارا بھی ہمے نصیحت کنگا۔ اور ما وتی چکانا کہ ہمے نصیحت ہمے کناں کہ راست بگوشے، ہاں، یکے کہ وت ما سیدھا مہ باں، گڑا چک چون سیدھا بی؟ بھائی، پت وت سگریٹ کشی، گڑا چک ہم کشی گوں۔ پت وت کہ وا، گڑا زاری چک بھی وا گوں۔ گڑا لقمان حکیم علیہ الصلوۃ والسلام منا اور ترا سبق دا کہ وت سیدھا ببو، چکانا بھی سیدھا بکن۔ وت راست ببو اور چکانا بھی راست بکن، منی عزیزاں۔ اور دومی نمبر حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام فرمائیں، والصمت عما لا یعنی۔ اے مقام و درجہ منارا ہمے واسطہ رستا کہ ما کدی بھی فضولی گپ نہ جتا، منی عزیزاں۔ نو قرآن کریم فرمائیں، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون۔ من محترمیں دوستاں، ہما مومن کامیاباں، ہما انسان کامیاباں کہ آ نماز توکا رب العالمین چے ترساں، ڈنا بھی اللہ چے ترساں اور نماز توکا بھی اللہ چے ترساں۔ اے مومنانی اولی نشانی۔ اور دومی نشانی رب العالمین فرمائیں، والذین هم عن اللغو معرضون۔ اور مومنانی دومی نشانی ہمیشیں، فضولی گپاں چے اعراض کناں، فضولی گپ کدی وتی زبانا چے نیاراں۔ ہمیں واسطہ عربی یک مقولہ کہ آ کہ خاموش بی نا، آ نجات توکائیں۔ آ کہ خاموش بی چے توکائیں بھئی؟ نجات توکائیں۔ آ گڑا پریشان نہ بی۔ ہما جاگہ منی عزیزاں، من تو وتی زبان ءَ را پچ بکناں، ہما جاگہ کہ گپے جنگے جاگہ ایں۔ مئے زبان 24 گھنٹہ چلگائیں۔ من نزاناں کئی بارا چلگائیں، چے گوشگے توکا چلگائیں، من اے چیز سرا کدی بھی غور نہ کناں۔ منی محترمیں دوستاں، جناب حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام وتی چکارا نصیحت کو، فرمائیں کہ یا بنی لا تشرک باللہ، اے منی چک، اللہ ءِ گوما کسارا شریک مکن، عبادت بکن صرف اللہ ءِ، اللہ ءِ عبادت ءِ توکا کسارا شریک مکن۔ اے اللہ ءِ عبادت اور شرک۔ من چو یک مئے گو شمئے معاشرہ ءِ مثالے دئیں۔ جیسا کہ یک انسانے لوگی، اے انسان روچ و شپ کمائینگائیں، محنت کنگائیں، مزدوری کنگائیں، نہ روچ چارگائیں، نہ شپ چارگائیں۔ کئی واسطہ بھئی؟ وتی جنے واسطہ۔ اللہ مکن، بالفرض والمحال، اے وڑیں واقعہ مچیں حدیثانی توکا، قرآن توکا، آ واقعہ نیمگا من نہ رویں، بالفرض والمحال، ہمے جن، ہمے لوگی کہ مرد آئی واسطہ روچ و شپ یک کنگا۔ ہمے لوگی اگر مرد خلاف بکن، مرد کندی؟ ہاں بھائی، غصہ بی نہ بی؟ ضرور غصہ بی۔ اللہ مکن، ہمے جن مردے پشتا بد کرداری بکن، مرد کندی گل بی؟ گڑا اللہ وتی انچو کہ مرد گوشی، من وتی جنے تنہا مرد بہ بی۔ مرد چی گوشی؟ من وتی جنے تنہا مرد بہ بی۔ منی عزت و غیرت توکا کس دگہ شریک مبی۔ گڑا عبادت اللہ عزت و غیرت۔ گڑا اللہ عبادت توکا تو کسے را کہ شریک بکنے، انچو کہ من تو وتی عزت و غیرت توکا کسا را شریک نہ کناں، گڑا اللہ رب العالمین بھی نہ لوٹی کہ منی عزت و غیرت توکا کسے شریک ببی۔ حضرت لقمان حکیم علیہ السلام فرمائیں، لا تشرک باللہ، اے منی چک، اللہ عبادت توکا کسا را شریک مکا۔ من گو مرد کمائینگائیں، کئی واسطہ؟ جنے واسطہ۔ مرد جنے سربرائیں اور اللہ مخلوق سربرائیں۔ فرمائیں تے جانور پیدا کیے، گویا کہ اللہ گوشگائیں گپا۔ جانور پیدا کیے تیری وفا کے واسطے، چاند سورج اور تارے روشنی کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، اور سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔ من محترمیں دوستاں، قرآن کریم توکا رب العالمین فرمائیں، قل أرأيتم إن جعل الله عليكم الليل سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بضياء۔ من محترمیں دوستاں، اللہ منا اور ترا چہ یک سوالے کنگائیں۔ سوال گوش در، باز دلچسپیں سوالے۔ اللہ فرمائنی، اے کائنات والا، منارا بگوشے، اگر پوریں زندگیا شپ بہ بی، کدی بھی روچ میتیں، تمام زندگیا شپ بہ بی، کدی بھی روچ میتیں، نو منارا ای بگوشے، من الہ غیر اللہ، کے اللہ چی علاوہ کہ ای شپارا پدا روچ بکاں، ای وڑیں ذات ہستی بئی دنیا توکا؟ ہستی چشینے؟ کس نہیں۔ او بئی شپارا روچے توکا تبدیل کنوک کئیں؟ اللہ ایں۔ اللہ گوشی، اگر من بلوٹاں پوریں زندگیا شپ بکناں، کدی بھی روچ میتیں۔ اللہ چے علاوہ کسا را ای طاقت نہیں کہ شپارا روچ بکن۔ اور پدا دیما رب العالمین فرمائیں، قل أرأيتم إن جعل الله عليكم النهار سرمدا إلى يوم القيامة۔ اگر اللہ بلوٹی پوریں زندگی روچ بکام، کدی بھی شپ میں، من الہ غیر اللہ یاتیکم بلیل۔ گڑا اے وڑیں ذاتے ہستیں اللہ چے علاوہ کہ اے روچا را پدا شپ بہ بنائینی؟ ہستیں چوشینے؟ کئیں گڑا ذات بھئی؟ اللہ ایں۔ دیما رب العالمین فرمائیں، افلا تبصرون، اے کائنات والا، گڑا شمے توکا انچو عقل و شعور مان نے، اے تمامی کارانی کنوک کئیں بھئی؟ اللہ ایں۔ اے سورہ قصص آیتا۔ اللہ گوشی، اگر ما پوریں زندگی روچ بکئیں، منا چے علاوہ کس نے کہ روچا را پدا چی بکن بھئی؟ شپ بکن۔ اگر ما پوریں زندگی ءَ شپ بکئیں، گڑا اے وڑیں ذاتے نہیں کہ شپارا پدا چی بہ بنائینی؟ روچ بہ بنائینی۔ اور سورۃ البقرہ توکا رب العالمین فرمائیں، ما اے گپاں کہ یکیں اللہ عبادت ما پرچا بکناں؟ فرمائیں تے، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التی تجری فی البحر بما ینفع الناس وما انزل اللہ من السماء من ماء فاحیا بہ الارض بعد موتہا۔ منی عزیزاں، قرآن ءِ یکے لفظی ترجمہ ایں، ما چے گو بھائی؟ لفظی ترجمہ ایں۔ اور یکے قرآن ءِ تفسیری ترجمہ ایں، اور یکے قرآن ءِ شوقیہ ترجمہ ایں۔ گویا کہ رب العالمین قرآن ءِ آیت ءِ توکا فرمائینگا ایں، جست کنگا ایں منا اور ترا کہ آسمانانی بلندی ءِ توکا کئیں، زمین ءِ جولاکیا کئیں، روچ ءِ روشنائی ءِ توکا کئیں، ماہ ءِ درخشانی ءِ توکا کئیں، استالانی چمک ءِ توکا کئیں، کوہ صحرا و ڈن و ڈگارانی توکا کئیں۔ اللہ، گڑا لآیات لقوم یعقلون۔ گڑا شمے توکا انچو عقل و سمجھ نے کہ شما یکی اللہ ءِ عبادتا بکنے۔ پوریں کائنات ءِ ذمہ دار کئیں بھئی؟ انتظام کنوک کئیں؟ گڑا عبادت بھی یکے کئی بہ بی؟ اللہ ءِ بہ بی۔ حضرت لقمان حکیم علیہ السلام وتی چکا را ہمے نصیحت کنگا ایں کہ لا تشرک باللہ، اللہ ءِ گوما کسا را شریک مکن، پرچا کہ پوریں کائنات ءِ نظام ءِ چلائینوک کئیں بھئی؟ اللہ ایں۔ ہمے واسطہ عبادت صرف یکے اللہ ءِ بکن۔ اور سیمی نصیحت جناب لقمان علیہ الصلوۃ والسلام وتی چکا را کنتی، منی عزیزاں، فرمائنی، یا بنی انہا ان تک مثقال حبۃ من خردل فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یأت بہا اللہ۔ اے منی چک، کائنات ءِ توکا اگر یکیا مزنیں گناہے کتا شر، یکیا مزنیں نیکی کتا شر، اور اگر یکیا کسانیں گناہے کتا شر، کسانیں نیکی کتا شر، وقتی کہ قیامت ءِ میدان لگی، یأت بہا اللہ، سجہیں نیکیانا اور سجہیں گناہانا رب العالمین منی و تئی دیما حاضر کنتے۔ اے ما مسوچاں کہ مئے گناہ کم کن، نیکی بازاں، نیکی کم کن، گناہ بازاں، گونڈین مزنی انا۔ اللہ گوشی، مثقال حبۃ من خردل فتکن فی صخرۃ۔ یکے گناہ، یکے نیکی۔ اگر غلہ دانگے برابر بی شر اور جوے دانگے برابر بی شر، فتکن فی صخرۃ، فتکن فی صخرۃ۔ بلائیں سنگ دیستا، یکی سنگ برزی سنگ اور یکی سنگ توکیں۔ اے سنگ کہ ایر بہ بی، ما صرف برزے حصہ گنداں، توکے حصہ نہ گنداں۔ اللہ گوشی، اے جوے دانگے برابر نیکی سنگے توکا بہ بی، من اللہ ہمائی را بھی گندی۔ قیامت ءِ کہ روچ بی، من اللہ ہمیشی را پدا حاضر کئی کاری، شما درست پدا آئی را گندے۔ ما ہمیشی سربرا دو حدیث اللہ نبی پیش کئی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما نیکی گپاں، حضرت لقمان حکیم علیہ السلام وتی چکا را نصیحت کنگائیں، نیکی سرا برانگیختہ کنگائیں۔ آئی را شوق دلائینگائیں کہ منی چک چی بکن بھئی؟ نیکی بکن۔ اور ما مرچی مات و پت چکانا شوق دلائینا، پلانی چکا بچار، صبح ما اللہ پاد کے روتی دکانا پچ کن، چنچو کمائینگائیں، یکی توئے وابا چی پاد نیائے۔ ما دنیا سرا شوق دلائینا، بلے دین باریا ما شوق گونڈوانی دلائیں توکا دین جذبات، دین شوق پیدا کنو بھئی من تو آں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت روچا اعلان بیتیں، این الذین عاد المرضی فی الدنیا۔ کجام آ مردم کہ آ دنیا ءِ توکا بیمار و مریضانی عیادت کتا، بیمارانی چارگا شتگا۔ مرچی باز کمی کہ بیماری ءِ چارگا برو، چاہے من ببین، چاہے تو ببین۔ واجہ فرمائیت، وقتی کہ اعلان بی، اعلانا چی بعد لاستے مردم راستی نیمگا چی پیداکاں اور لاستے چپی نیمگا چی پیداکاں، لاستے دیمے نیمگا چی پیداکاں۔ فیجلسون علی منابر من نور۔ پدا رب العالمین اشانا گوشی، بیائے، بیائے، نور منبرانی سرا بنندے۔ کجا بنندے بھائی؟ نور منبرانی سرا۔ یحدثون اللہ، وقتی کہ مردم نور منبرانی سرا نندا، اودا پدا رب العالمین اے مردمانی نیمگا متوجہ بی، اللہ وتی مردمانی گوما گپ و تران کنگا لگی۔ اور پدا واجہ فرمائیت، والناس فی الحساب، اے ٹیما مردم حساب و کتاب توکا بنتے، غم و تکلیف توکا باں، لیکن ہما مردماں دنیا توکا بیمارانی عیادت کتا، مریضانی چارگا شتگاں، مریضانی کمک و مدد کتا، قیامت روچا اللہ پاک اشانا نور منبرانی سرا نادینی تو اشانی گوما گپ و تران کن۔ اے کیاں بھئی؟ اے ہما مات و پتاں کہ وت بھی نیکی کناں اور وتی چکانا بھی نیکی نیمگا توار جناں۔ اے سے نصیحت اتاں۔ اولی لقمان حکیم علیہ السلام وتی چکارا گو، ہر ٹیم راست بگوش۔ ہر ٹیم چی بگوش بھئی؟ راست بگوش۔ اور دومی حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام فرمائیں، اے منی چک، عبادت صرف کئی بکاں بھئی؟ اللہ بکاں۔ اور سیمی نصیحت حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ ہر وحدہ نیکی بکاں۔ نیکی چاہے گونڈینی بی، چاہے مزنی بی، اے مچار کہ کسانی، نیکی چاہے مزن بی، چاہے کسان بی، اللہ کرا آئی رتبہ، آئی درجہ مزنی منی عزیزاں۔ منی محترمیں دوستاں، اے چندے نصیحت اتاں۔ انشاءاللہ آؤکیں جمعہ، شما دل ءِ توکا گوشے کہ مارا گوشی کہ آؤکیں جمعہ بیائے، ما ہمدا چہ بیان شروع کئیں، و دیمے جمعہ کہاں ادا نہیں۔ منی عزیزاں، کدی کدی مجبوری بنتے، مردم ڈنا در کے اے گپا مگوشے کہ دروگے بست۔ کدی مجبوری بنتے، اے دروگ نیا، اے حقیقت آ۔ بھئی، اے کار شما سجا گندگا نا، اے حقیقت ہے کہ دروگی؟ ہاں بھئی، الحمدللہ، ما گوستگیں جمعہ شتگ اتاں جامع مسجد ءَ، چندہ کتگ ءَ، ہمے ٹانکی ءِ واسطہ، وضوخانہ ءِ واسطہ، مئے گوں شمئے گی، مئے گوں شمئے علاقہ ءِ گی۔ اگاں من رئیں چندہ کئیں شے واسطہ، ما وتی واسطہ نہ کنگا، ما وتی واسطہ، شمئے و سجینانی واسطہ یک جاگہ کنگا۔ من بھی ہمیدا وضو کئیں، شما بھی ہمیدا وضو کنے۔ ہاں، مئے گوں شمئے چک اولاد ہمیدا وانگا، ہاں، مئے گوں شمئے سجینانی فائدہ ہے۔ ما کمو ڈنا درکاں، مارا مسترے کمے رسی، مزدورے کرایہ درکاں، اجرت درکاں، سیمٹی پیسہ باں۔ الحمدللہ، ما جامع مسجد شتگ اتاں، ما بیان بھی کتگا، اعلان بھی کتگا، مدرسہ تعارف بھی کتگا۔ الحمدللہ، 29,000 چندہ بوتگا۔ چنچو بھائی؟ کمو کہ 29,000۔ اگر ما شتگوں وتی زبان ءَ را تنا جتا، انشاءاللہ من اللہ ءِ کرا امیدیں قیامت ءَ ہمے مسیت ءِ خدمت انشاءاللہ تعالی مئے گوں شمئے درسینانی نجات ءِ ذریعہ بنیت۔ بگوش انشاءاللہ۔ ہاں، ہر وہد ءَ دین ءِ کارانی توکا، دلانی توکا شوق پیداک بکنیں۔ انشاءاللہ تعالی مرچی 10 فروری، آؤکیں ماہ 11 مارچ ءَ انشاءاللہ تعالی مئے مدرسہ جلسہ بیت۔ گوستگیں سال ءَ نہ بوتگ ءَ، آؤکیں 11 مارچ ءَ انشاءاللہ مئے مدرسہ جلسہ بی۔ لستیں جنکواں ماشاءاللہ آہاں قرآن کریم حفظ کتا، چار جنکو منی کرگا، ہمیدا مئے گوں شمئے جند ءِ چکاں، یکے واجہ حمل صاحب ءِ جنکو ایں، یکے اودا ماسٹر حسین صاحب ہستے ہمائی جنکو ایں، اور یکے ہما واجہ نظر محمد ہستے انو میریا نشتگاں، یکے ہمائی جنکو ایں، اور دگہ یک جنکوئی بھی ہستیں مئے کرا وانگا ایں۔ آ چار جنکو مئے کرا ہاں اور لہتے جنکو استاد اکرم صاحب کرا اور لہتے بچکو ہستیں کہ آ قرآن کریم ماشاءاللہ حفظ کتا اور ہمیں وڑا ہما بچکو جنکو ہستاں کہ آہاں ناظرہ قرآن کریم ختم کتا۔ تقریباً 23، 35، 40 ہمیں اندازہ گونڈو، ای گیشتر باں، ما حساب نہ کتگاں، ما اندازہ مطابق گوشگاں، گیشتر باں، کمتر نہ باں۔ انشاءاللہ تعالی اشانی گونڈوانی بچکوانی پاگ بندی بیت انشاءاللہ، اور جنکوانا شال پوشی کنگ بی، آنی شال سرا دیگ بی۔ تو اشی توکا ما سجا یک ذہنی بہ بنائیں انشاءاللہ تعالی۔ ای جلسہ جلال الدین نہیں، جلسہ عبدالسلام نہیں، جلسہ ماسٹر علی احمد صاحب نہیں، جلسہ مئے گو شمئے سجینانی انشاءاللہ۔ مئے گو شمئے وتی چکاں، وتی گونڈواں۔ ای گونڈوانی کہ ما پاگا بنداں، ای گونڈوانا کہ ما شال سرا دیاں، اللہ کرا امید واجہ فرمائیں، دنیا توکا ہر یکی حفظ بکاں۔ چی بکاں بھائی؟ حفظ بکاں یا ناظرہ قرآن بوانی، قیامت روچا ایشی مات و پتانا بلائیں چادری و بلائیں رومالی و بلائیں پاگ سرا دیگ بیتے۔ آ نور چادر بی، نور پاگ بیتی منی عزیزاں، منی و تئی دنیای چماں آخرت من تو ندیستا، آو دروا انشاءاللہ سب کچھ نظر کا۔ ایشی واسطہ محنت کوشش کریں نا انشاءاللہ۔ اور باقی دلان دور مدی انشاءاللہ۔ ای جلسہ میں 2 سال سرا یک رندے کہتے۔ چنچو سال سرا بھائی؟ 2 سالا چی بعد یک رندے کہ باید من ایشی توکا مزید کوشش بکناں۔ ہاں، تعاون حوالہ، تعاون حوالہ، خدمت حوالہ، یکی گوشی ما دان دئیں، یکی گوشی ما پسے دئیں، یکی گوشی ما انچو کلو گوشت دئیں۔ سجا مئے گوشگا چی بغیر وتی دلانی توکا جذبہ پیدا بکنے انشاءاللہ۔ اور ہما گونڈو کہ وانگانی بلائیں انشاءاللہ حوصلہ افزائی بی۔ ما بچار یونیورسٹی توکا آودا گونڈوی کہ فارغ بی مات پت چنچو گلاں۔ منی چکا ایم اے کتا، منی چک 18 گریڈ افسری، منی چک 22 گریڈ افسری، من چنچو گل باں۔ ای دنیای منی عزیزاں۔ دین حوالہ وقتی کہ یک گونڈوی قرآن ار حفظ کا، مات و پت یک چکر انا، 1000 چکر انا، لک رندا گل ببائیں کم میں۔ یک گونڈوے قرآن ءَ را ناظرہ وانی، انشاءاللہ امیدیں دنیا ءِ توکا ما کہ رواں، ہمے گونڈو انشاءاللہ قرآن کریم وانی مئے ارواہ بخشی۔ چوشی ہستیں، آئی ءَ چک نوانینتگا مرچی قرآن وانگ نزاناں، مئے گو شمئے دیما، بلے آ کہ قرآن کریم وانگ زان، دگہ کار نہ کن، وتی پت ءِ ارواہ قل واللہ وانی بخشی تے نہ بخشی بھائی۔ چوشی ہستیں کہ قل واللہ بھی وانگ نزان۔ منی محترمیں دوستاں، 11 مارچ ءَ یاد کنے، 11 مارچ، 18 شعبان، انشاءاللہ تعالی مئے مدرسہ جلسہ بی، منا خوشی الحمدللہ۔ مئے گونڈوانا گوشان سرا دیگ بی، منا خوشی۔ مئے گونڈوانا پاگ سرا دیگ بی، منا خوشی۔ 2 سال سرا یک رندے کہ منی عزیزاں، درست کوشش کنے نا انشاءاللہ۔ اللہ تبارک و تعالی منار شمارا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔